او بھائی ٻیٹھے ہو تاں الا چھوڑو، سبحان اللہ۔ اچھا، میں ہک شعر حضور دے غلاماں دی عظمت دے حوالے نال وی سݨائی ونڄاں۔ جیڑھا ٻیٹھے ہو ٻول چھوڑو سبحان اللہ۔ اور توجہ نال سماعت فرمیسو، ساݙے سئیں لجپال دی کیا بات ہے، آکھے یوسف پاک نبی عکساں کیا، سئیں دے حسن جمال دی کیا بات ہے، کل مرسل رب دے سوہݨے۔ اختر سئیں، آپ دی نذر شعر کرݨ لڳا، ہتھ لہرا کے تساں سارے ٻول چھوڑو سبحان اللہ۔ سئیں دا سب توں شان نرالا اے، فرمایا اللہ تعالیٰ اے۔ کیا سئیں دا ٻولݨ رب دا ٻولݨ اے۔ چلو اے چاہندے جو سئیں دا ݙیکھݨ رب دا ݙیکھݨ اے۔ سویرے والے سبحان اللہ۔ سئیں دا ٻولݨ رب دا ٻولݨ اے، بے مثل مثال دی کیا بات ہے۔ سئیں دا ٻولݨ رب دا ٻولݨ اے۔ یا رسول اللہ، تساں مرکز رب دی قدرت دے، قدرت دے، آئے، آئے، آئے۔ ہر ذات دیاں نظراں تہاݙو ہن، ایں بھوئیں اسمان دی کل عظمت، اوقات دیاں نظراں تہاݙو ہن۔ ݙینہہ تہاکوں ݙیکھ تے چڑھدا ہے، آئے، آئے، ول رات دیاں نظراں تہاݙو ہن۔ ہک میں تاں نی تہاݙو موج ݙیہدا، کائنات دیاں نظراں تہاݙو ہن، کائنات دیاں نظراں تہاݙو۔ ملک شاہ مہربانی۔ اور شعر سماعت فرماؤ سئیں، اے مشترکہ شعر۔ اختر سئیں، میرا دل آہدے میں سݨائی ونڄاں۔ ہتھ لہرا کے ٻولو سبحان اللہ۔ صدیق دا صداق۔ جیڑھا صدیق دے صدق دا قائل، چلو ٻولو سبحان اللہ۔ جیڑھا فاروق اعظم دے عدل و انصاف دا قائل ہے، وہی ٻول چھوڑے سبحان اللہ۔ ساݙے عقیدے دے چار اکھیں سلام۔ اختر سئیں، لوک آہدن بھئی اکھیں تاں ݙو ہن۔ میں آکھیا ساݙے جسم دے اکھیں ݙو ہن، ساݙے عقیدے دے چار اکھیں ہن۔ پہلی اکھ صدیق اکبر دی ذات پاک، جیڑھا بندے ہو ٻولو سبحان اللہ۔ دوسری اکھ فاروق اعظم دی ذات پاک، تیسری اکھ عثمان غنی دی ذات پاک، تے چوتھی اکھ مولا علی دی ذات پاک۔ جیکوں سمجھ آئے ہتھ لہرا کے ٻولو سبحان اللہ۔ صدیق دا صداق کمال سچا، اے عمر دا جاہ و جلال سچا، اوہے نوکر سئیں دے قدمیں ہن۔ سمجھ آندی پئی تاں الا چا سبحان اللہ۔ چلو اے چاہندا جو ݙوہیں یار مزار چ رلے ہن، ایجھے قرب کمال دی کیا بات ہے، ݙوہیں نوکر سئیں دے قدمیں ہن۔ تے جیڑھی عین عمر دے اسم اچ ہے، اسم اچ ہے، آئے، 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 آئے۔ اساں عین و عین دے نوکر ہائیں، آئے۔ ساݙا رہبر ہے صدیق اکبر، اساں ذوالنورین دے نوکر ہیں، اساں حیدر پیر علی مولا، شاہ مشرقین دے نوکر ہیں۔ ساݙا موچ عقیدہ کاݨا نئیں، اساں پاک حسنین دے نوکر ہیں، اساں پاک حسنین دے نوکر ہیں۔